نوں چاکر پہ آدینگ ءَ چے پسو کنت، بیائے دلگوش کنیت کہ جی منی راہانی ترسیں سوگات، تئی اکہیں نال و سوجری حالات، پر بہیں ونگ و کرمزیں پہنات، تئی نگرہیں سنج و بستگیں مہمات۔ من مرادے چہ اسپہان آرتاں، کرگزاں پہکیں دان کیلاتاں، پہ تئی جوزواریں دپا داتاں، بلکیں روچے کار کپیت براتاں، پہ تئی برانگیز و دور و شہماتاں۔ پد متر ءَ پہ گوانک و سلواتاں، عالی ءِ پیگامی مناں داتاں، ہیبت ءَ گرت کد ءَ وت زیاتاں، سرگوزان انت دور بنیں چاتاں۔ من نہ ترساں تئی بیم و شاماتاں، تئی ہما قوم و ذات و ذریاتاں۔ چوریگی ہکل و ہیالاتاں۔ امل ءِ جیئند ءِ مناں رگام یاتاں، کلمت ءِ پلیں دور و سوگاتاں، ہر روچ مئے میدان و ملاقاتاں، گرد و گاڑی گوں ہمل ءَ تاتکاں۔ گوری چہ گزداں ءِ دپا آرتاں، عالی ترا شومی ءَ اثر کرتگ، تو وتی نادانی ہبر کپتگ۔ وشدی منی رہچار ءَ مجا دیتگ، 24 جنگی مردے گون بیتگ، یک سوہوے راہانی نشون بیتگ، بیڑی پہ گنجیں کولوا برتگ۔ گوں منی بگدار ءَ دچار بیتگ، آپی چہ داریں کاسگ ءَ وارتگ۔ گوں وتی ہمراہاں پدا گشتگ، پر منا گمراہیں ہبر گوشتگ۔ عالی ماں ملک و مردماں پرشتگ۔ ہا میارانی چادری ششتگ۔ عالی ترا من پیشی کسواں گوشتگ۔ تو وتی بوروں پہ گڑا تاتکگ۔ تئی شیروں پہ تاراجی پدا اتکگ۔ ڈیکی گوں نامانی جلب داتگ۔ لگتاں بازیں گر و شہماتاں۔ بوری سرینت میرے دپچاتا۔ منی بگا پہ بیشونی چکر وارتگ۔ بوری گوں سرکونڈاں مڑائینتگ، منی بزگیں ساربان اش چڑائینتگ۔ پر منی کلانی دپ آتکگ، ہلکی گوں گر و دہشتاں بستگ۔ پہ منا بے ننگیں ہبر گوشتگ۔ بہتت چہ آزمان ءَ شکست وارتگ، بیڑی پہ گنجیں تہتگاں برتگ، پہ منی بہرگاہ ءَ دگل داتگ۔ تئی زمجنیں آدینگ سرا بیتگ، دستی گوں تیزیں زہبرا بیتگ، گیر و دار گوں پلیں اسپرا بیتگ، نوت ءِ نہبچی پہ گورا بیتگ، جنگ و ہاشوب ءِ چکرا بیتگ۔ بنجتگ جنگی جمبریں دیتا، اپسوز کہ آ روچی سوب منی بیتگ۔ نوت ءَ وتی چماں ظاہرا دیستگ۔ نوں نوابیں بچی کشگ بیتگ۔ نوں نشار ءِ پوشاک بدل بیتگ۔ نوں نشار ءِ پوشاک بدل بیتگ۔ چہ منی شہماتاں زلل بیتگ۔ ٹپی منی شیریں پنجگاں وارتگ۔ زہم جنیں ورنا چک پہ چک بیتگ۔ لوکی چہ بیراہیں گراں آرتاں۔ جونش من جونگیں لیڑواں بستاں۔ تو وتی جون و لاشو زرتاں، آ مزن کونڈاں میتگاں برتاں، تو وتی کلانی دپا بوتکاں۔ وتی کشتگیں جون و لاشواں کل کن، گڈا وتی جنگ ءِ کسواں ہل کن، ءُ گوستگیں ہارانی پدا عمل کن، جنگ و آشوب ءِ چکرا یل کن۔ نوں آدینگ گنگ ءِ پیگام پہ چاکر ءَ کہ آ چی گوشیت، اے بازیں شعر انت کہ پد ماں پدا آہانی کسہ و پسہ انت کہ من شمئے دیما آہاں آران۔ آدینگ چی گوشیت؟ حکمیت نوکزینیں ببند میانا، ڈاہ بر و بوشت و دوست مدار جانا، ہما منگ و ساڑایگ بلوچانی، داں دو شش ماہ و کبلیں روچانی، کم تما ہما آدینگ مڑاہانی کہ وتا دیوانا نہ ساڑائی۔ پیل انت مان بر و بارگیں بوراں، کپتگ چہ مردی تردگ و دوراں۔ کترہی بوپ و جن مزن نامیں، ریٹہی لیپ و زال مزن دریں۔ او ہما جن کہ پہ منی نامیں، او ہما تیگ کہ منی لانکیں، سیمی ہما بور کہ منی سوارا، تو منی کم نامیں سرا داتاں۔ پہر ہما پہرجلیں سہاک پیمان، نے منی کم نامیں دپ و دیمان۔ کپتگاں مرچی عاجز و پیراں، قوت منا نیست کہ اسپرا زیراں، گوں وتی زہم و توک و زر زیراں، بلے سوب لوٹاں چہ مرشد و پیراں۔ من ترگایاں پہ بونانی ہوس گیراں، دور پرا ہچ کسا نہ اوشتاتنت، گنج و مال و دوا نے پہ کارونا۔ دور پرا صدگنجیں سلیمانا، دہر پرا سوگاتا روکینا، نے منا حالی آکیرینا۔ نے منی بے کردیں سرا پہرے۔ نے منی بے کردیں سرا پہرے۔ نے منی بورا تردگ و دورے۔ نشتگ و چولیاں غم نوشاں۔ من وتا سیگی وصلتاں پوشاں۔ چاکر گوں سرچوٹیں زرین خانا، تیگ زنیں پنو و کمال خانا، گڈا پہ نامانی ہم جہانگیرا گوں وتی زہم و توک و زرزیرا، مہترے نامی بچ ہما یکیں۔ اودا ماں شیہ ء کلگا وابیں۔ من گس و حدیرہ ء لاپیں۔ من گس و حدیرہ ء لاپیں۔ دومی من و بی بی فاطمہ استیں۔ پاتو جنینی ہو من بگاہی آں۔ من بگاہانی مجلسا ننداں۔ پاتمہ پہ دوچ ء دوچگا شریں۔ چہ وتی مردا دل یکیم بیتیں۔ بگچواں سیمکاریں گدی پیچی، ترونگلیں ارساناں دردی ریچی۔ من بگاہانی میڑواں گرداں، گوں بگاہاں و ہیر جناں مرداں۔ روچ ہما زردیں دیگراں سستیں، من وتی لانک پہ مردیا بستیں۔ من گورا سے گزی ہبر بستیں، دل منی پولاتیں تیار بیتیں۔ ہچد و چل ورنا سلاہ زرتیں، اتکگاں من نامانی بلور گنجیں۔ کولوا پادکش کتگ لنجیں۔ احمدوں دیتگ فتنہ انگیزیں۔ ہپتوں من تیگانی رہا گوازیں، کشتگ من نوردینی چک مڑا داریں۔ کیپ و مارجین و نوشتاں زہریں۔ بیلا منی مردی توکلی کرتیں، بگش چہ کولوائی دراں رپتیں۔ تئی کلات ء دیم ء بگوازینتیں۔ سنجر و نور محمد سہی بیتیں۔ توار کت براہیم سر مہندیشیں۔ کشتگ تئی برات زت، کشتگ تئی برازت مڑا داریں۔ سے و چار چوٹ پاگیں ہا مراستانی۔ کشتگ و دبوج انت سگارانی۔ کپتگ تئی عراقی کمیت زنڈیں۔ تولگ و ڈالانی وردن و ونڈیں۔ کشتگ ہودا من کشمہ ڈنا۔ تو نبے زندگ ایوک و تہنا تو منی پسا۔ تو منی پسا سورگ چارن۔ گر ہدا بوائیت کردگار شاہیں، پہ ترا گوشت و گلہے کاریں، عالی ء بونانی عوض گار۔ آدم ء آدینگ ء دومی پیغام نوں پہ چاکر ء چی انت، آئی ء دلگوش کن انت کہ شاعر ء وتی لبزانی توکا اے قصہ چون کماتگ انت۔ او کمیت، او کمیت پشکوناں جنے میہاں، زہراں شانے چو مرد کشیں دیہاں۔ نیل ء بڈا تو سوجری زیناں، پاسد چنڈین ء کرمزیں بشکاں، نیشاں شان ء پہ تورگ ء واناں، ناز کن ء پہ ترونگلیں ہاپاں، زیادہیں نرکوناں جنے سوباں، پرچی شندے چو گریشگی شیراں، چو نر پلنگی ء تو کنے ترانجاں۔ نے مناں واب و نے مناں آرام، براتوں پہ شرطانی پدا گرداں۔ پہ بلوچانی بستگیں کولاں، دل منی دریائی جنت چولاں، مولد ماں پٹاں جنن شعراں۔ نام منی تالانیں ماں ہمک سوتاں، نام منی چیریں ماں سبب گنگاں۔ من نیاں گنگ و وعدہ اوں کرتگ، عالی ء بیر ء ذمہ اوں زرتگ۔ من نیاں گنگ و منی زبان ہاریں، عالی ء بونانی عوض گاریں۔ کولی منی پونز ہور گونا ریشاں، چوٹو و مندیل و گلالکاں، کرگزی نند و نیاد گورا ہداں۔ گوں ہما کلانی بمبہیں نوداں، مجلس و براتانی گلیں دیوان، گپ و دیوان گوں ہمسریں بیلاں، درستوں داتاں پہ حالی ء شرطاں۔ کد کدیں بیت من وعدہاں موکاں، جم جناں بیل و ہمدپیں براتاں، جم جناں بیل و ہمدپیں براتاں۔ من تکا کولواہ ء پٹاں گرداں۔ من تکا کولواہ ء پٹاں گرداں۔ لاپ پیچنت چو ہالڑی درداں۔ عاقبت روچے دست کپے مرداں۔ قاصد منی پیغاماں بہ بر سچا، سکن اسحاق ء جڑیں بچا۔ چاکر ء کولواہی یلیں سردار، تو منی پیغاماں دوبر گوشدار۔ تو منی پیغاماں دوبر گوشدار۔ داتگ منی موجیں ہاترا ہزار، ترگیں ماہ و زہرکنیں رہوار۔ جنگل و پٹاں ماکنیں انزار، چے کنت باریں قادر جبار۔ اے ہشتمی شعرے کہ ایشی تہا نوں چاکر پہ آدینگا چے گوشی؟ آدینگ ء پسو ء چے گوشی؟ بیا و منی تیزیں سمند، تئی گردن و گروہ و لمند، ہپت گروہگیں تئی سینہ بند، لوچیں زراب کشیں تمند، پادمال کتن دا دشت و سند، گومند و راجی میر و بند، آدینگ ء بیم و مچنڈ، آدینگ ءِ بیماں مچن گوازینتگاں، آ چیل و کھن جہل پروشتگاں، برزیں النگ واپینتگاں، من نوت ءِ نہنگ۔ گوں آروس و سیری سربراں داتاں پہ تیگانی رہاں، پہ نوتا تہار بیتگ جہان، آ زیور و دریں مکان، ورنا گوں پلیں ابرکاں داتاں من یک دیما تکان، چو کوری پتار پیچیں جکان۔ پیتکاں گوں نرمیں ارسکان، برتاں وتی کل و مکان، شیپتاں من گوری کندکاں۔ شیپتاں من گوری کندکاں، تئی بور نہ جنتیں گرگاں۔ مید من جتاں من ترگاں، ایزے نہ کنت سرپرگاں، اسپاں گوں تازی کرگاں، کپتگ چہ شیری گرگاں۔ پروشتگ تئی مردی کمان، تئی ورنا گوں شیری باہڑان، چک پروش داتاں من پڑان، زہمان کتاں انچو گڑان، وارتاں نہنگیں گڑگڑاں، کولوائی سرچوٹیں یلاں، برات و دلیری ہمبلاں، کاڑ میتگاں چوش گشاں، دستا پرا دستا مشاں، انچو قلم تراشا پرشاں۔ آدینگ ءِ نام و نشان، تئی ابیت و گر و جشان، وژدی ءِ بازیں پہر و شان، شیرو ہما کر و کشان، آدم نہ منیت سہل و تران، زالا جتگ گت و شگان، آلی ترا ہلک گشاں۔ نشتگ من سیاہیں گوالگاں، ڈنڈور کتگ ہلک و جہان، تئی بچانی کول و وادہاں، عہد بستگیں کول و کلام، تئی آدینگ ءِ کول و سلام، حالی من پشت ءِ گوالگاں، شیرو گوں زہم و اسپراں، وژدی گوں پاد ءِ موزگاں، آدم گوں لوگی وادہاں، زالا جتگ گت و شگان۔ حالی تئی بیر گوں یلاں، من ہم نہ وپساں گندلاں، سرجاہ و نرمیں بکملاں، مچ بیتگ و حد بستگاں، کول و قرارش کرتگاں، گرانیں میارش زرتگاں، حالش من ملکاں پرشتگاں۔ وت پیسرا پش کپتگاں، من کولواہ ایر کپتگاں، پٹ مرکباں گل ماشتگاں، جنگی بگل واز کرتگاں، ہر دو طرف ساز کرتگاں، چہ مرکباں ایر کپتگاں، ورنا پہ جنگا سرپتگاں، لاش و دو دیما کپتگاں، آ چوٹوے شنگینتگاں، اژدا چہ حالی ءِ یلاں، سستاں چہ پلیں ہمبلاں، وارتاں پروکیں انجراں، چار چہ منی پیکاریاں، کپتاں چہ بوریں سواریاں، 22 نوجوان کاریاں، درست حالی تئی نہاریاں، انگت ترا بس نباں، بچت یلیں پش کپتگاں، درستاں تئی دیناں دیاں۔ نوں چاکر کولوائی پہ حالی ءَ چی گوشیت؟ اے شعر ءَ دلگوش کنت۔ او کمیت نوش کن تیرغ ءِ داناں، بس کنے پیلی گردن و راناں، ٹکائیں واگاں دے کمندیناں، وشیا سیوی ءَ ماوا گرداں۔ نوں اے ایشی تہا یک دگہ شعرے کہ آ فاطمہ آدم ءَ تژن جنت۔ نوں فاطمہ چی گوشیت؟ فاطمہ بنت حالیہ گوشتگ، پر وتی پلیں پترا نشتگ، چمی پہ میریں آدما کپتگ، آ وتی کل ءِ دامنا نشتگ، وتی زباد بوہیں چوٹوی رستگ، دژمن و گندوکاں بزاں دیستگ، شکش وتی موجیں ہاترا کرتگ۔ آدما دوشی کول وتی وارتگ، آ ہوں پہ دردواریں دلا کشتگ، تواروں پہ میریں آدما کرتگ۔ کے پرا سانگ بنداں دلا بندیت، من سباہانی ساہگاں نندیت، ساہگ روت، روچ ترا گندیت۔ وتی زباد بوئیں چوٹواں رندیت، آ نزانتکاریں مردم کندیت۔ مارا پہ ناہودگی پر بندیت، حالی تئی چاریں چک مبوتیناں، 14 و چلاں درہ بمرتیناں۔ بلی تئی چاریں چک جنینتاں، داشتگیں زامات درینتاں، وہدے کہ کار من جہلگاں کپتاں، چہ میارانی تورواں رپتاں، سانگ پرا راجی واجہاں گنجاں، پہ نزانتکاراں بیرگیں رنجاں۔ آدم ترا نداشتگ سیادی ءِ بندا، تو داتگ بدنامی پہ منی رندا، آدم ترا شیطانا پریب داتیں، اختیاری تئی پنجگا رپتیں۔ تو تئے کلا چوٹو وتی رستیں، پاگی من بیرائیں سرا بستیں، چوڑی من پاگ ءِ سربرا کشتیں، نی منا دیوان ءِ سرپا نشتیں۔ آدم ترا ہلک و ہالواں گندیت، ہر سبا سیاہیں چوٹواں رندیت، روت ہما دیوان ءِ تہا نندیت، سے و چار آہوگی گپ پر بندیت، دژمن و بدواہیں مردم کندیت۔ جواب کجے گردینتگ یلیں میرا، آدم گوں میان ءِ زہر دپیں بیرا۔ او منی ناکو ءِ جنک سازین، توتی الہان و بلبل آوازین۔ تژن ءُ گپتاراں مجن بازیں، گپ ترا معلوم انت دل ءِ رازیں۔ چا کہ تئی آریپ ءِ ہبر بیتگ، نی کہ تئی بوپ ءِ پلہ اوں دیستگ۔ دست منڈ باتاں چوٹ اوں رستگ، چم ءُ کور باتاں سومگش دیتگ۔ تو شر زانئے کہ منی عشق تباہ بیتگ۔ اے ہدائی کارے کہ منی سرا کپتگ۔ ہوش منی بیرائیں سرے رپتگ کہ چوٹو من کل ءِ دامنا رستگ۔ گوب وارت ہما دپ کہ تہمتی بستگ۔ آ قرارے من گوں حالیا بستگ، لبز منی ہیرواریں دپے کپتگ۔ کو جگردان ءُ سہر سکاں رپتگ۔ مشکل انت دمبارا بے دستا، دل منی لاڑیں کینگاں گرستہ۔ بے وسیں حالی چاکرا بستگ، شادہ ءُ شانداری منی رپتگ۔ وژدیا ہبر کولوا تاتکگ، دنزی پہ کلانی دپا ریتکگ۔ بوری من ناراہاں بسرینتگ، کلگ ءُ بستانی بہ پرینتگ۔ پہ وتی قوم ءُ بن ءُ بیہا، گیشتر پہ میریں حالی ءِ بیرا۔ جاڑو جلب پیری کینگاں سوتکگ، ایدگہ روچا بوری شورینتگ۔ گنگو چرے احوالاں سہی بیتگ، تواری پہ دہکانا گزب کرتگ۔ پر گزب ٹیہے گوں چابکاں بستگ، پرچی منی بور پہ تردگا اشتگ۔ شان پرا میریں چاکرا زیباں، تردگ پہ سوگاتاں ہزاریگاں۔ نے منی کم نامیں دپ ءُ دیماں، نے منی کم نامیں دپ ءُ دیماں۔ داں ہما روچا کہ دور منی بیاہاں، دہکان جوابے پہ سر دماگ داتگ۔ من نہ شورینتگ، وت گنوک بیتگ، پہ تئی جوانی پشت ءَ ہوس کرتگ۔ زاناں تئی بورا نیکی دیستگ۔ دیر نہ بیتگ کہ روچے پر گوستگ، ایدگہ روچا جنگی مان بستگ۔ فاطمہ احوالاں سہی بیتگ۔ فاطمہ چہ احوالاں سہی بیتگ، تواری پہ دہکانا گزب کرتگ، تو بیا بدے جنگانی حکایتاں۔ دہکان جواب پہ بے وتی داتاں، زہم جنیں ورنا کہ دچار بیتاں، سہردپیں تیگش کہ ہوار بیتاں، گڑا من وتی پادانی میار بیتاں۔ من پہ مات بند ءُ حصار بیتاں۔ لالین ءِ شومیں گریوگ راست بیتاں۔ لالین ءِ شومیں گریوگ راست بیتاں، ہر نوئیں نوت ءِ بچ ہلاک بیتاں، بور سراواراں انی گوازینتاں، لیڑواں جونگیناں برت رندا، لاش ءُ جوناں لڈت ہم تنگا۔ ایرش گیجت من تنگ دپیں ہندا۔ ایرش گیجت من تنگ دپیں ہندا، توار جناں مورتی ءَ درانیگا، بیار جنک پیتی ءَ گدانیگا۔ بکچہا بوہ ءُ میلبانیگا، اکہاں در ءُ تلملانیگا، انی بندبان ءُ گور کناں شارا، انی بندبان ءُ گور کناں شارا، من رواں نوکی سیل پہ بازارا، کہ چاکرا کردارے کتگ زیاتیں، کشتگاں ورنا نو کسان زاتیں، کشمہ ءِ ڈنا کل جتاں چاتیں، وپتگاں ورنا پل ءُ سوگاتیں۔ نوں اے قصہ ءِ 11می شعریں کہ آدینگ ءِ پیغام پہ چاکر ءَ، کہ آدینگ پہ چاکر ءَ پیغام کنت ءُ شاعر اے شعر ءَ چون کمائیت۔ گوشتگ ات آدینگ مڑاداریں، برات ءُ زاماتی لوٹتاں چاریں، وعدہ ءُ قولش بستگاں باریں، قاتل ءُ بنگش مینتگاں زاریں۔ نوشتاں ورنایاں دلے لاڑیں، مرکبیں گمراہیں دلش ساڑیں۔ نوت ءِ نو سالونکیں نیال اتاں، من وتی چارکلاں وشحال اتاں، گوں اول کلاں تیار اتاں۔ مان گڑو رمباں پیش توار اتاں، داں صدی بوراں شر سوار اتاں۔ کشمہ ءِ میدان ءَ قطار اتاں، چاکر تو کشتگ ءُ قبرانی میار اتاں۔ بژمناں پیشا حالی ءَ بیتگ، نوت ءِ نو بچ پہ گورا داتگ۔ من گونا سیگی جامگاں ننداں، تو گوں دارائی شدہ ءُ براں۔ من جنوزامی وصلتاں پوشاں، تو گورا کن وتی ہدلس ءُ شاراں۔ من سرا سیاہیں پیلہ ءَ پیچاں۔ تو گونا کیچی کرمزیں دوچاں، من وتی سیاہیں چوٹواں سایاں۔ گوں بروتان ءُ برنگنیں ریشاں، تو برند کشمیری بزیں گلگاں۔ من وتی بور ءِ پلوا وپساں، تو راسانی منجو بوپاں۔ من جگردان ءُ کوسراں تراں، تو گونا ماہیں کرگزی ذوقاں۔ من ارساں پہ چمے گریتگیں ریچاں، تو کندگاں دیواناں شکر بہر کن۔ تو کندگاں دیواناں شکر بہر کن۔ من ماں سرشیپاں کونر چوساں۔ تو نراسکاں گوں ہمسراں نوش کن۔ من لواراں ماں سرزیاں تراں۔ تو وتی کلانی بزیں ساہاں۔ من ہاپ چہ گرمیں کولکاں نوشاں۔ تو چرا کنڈاں شیر ہواریناں۔ من کٹواں ماں بیدہاں گرداں۔ تو گونا کلے بمبہیں نوداں۔ من وتی دوستیگا دلے کیماں۔ چہ گلائیش ءُ گنگل ءُ لیباں۔ چہ گلائیشاں منی ہبر گوستگ۔ تو ہالی بہ گیڑے ریدگیں بستگ۔ تو ہالی بہ گیڑے ریدگیں بستگ۔ کد کدیں بیت دور منی بیاہاں، من وتی بیر ءِ مسلہ ءَ پرساں۔ ہالی تو سیاہ ڈن ءِ سرا بستگ، بون ءُ پوتار دیما پیش کرتگ۔ دست کش ءُ پاد کش چو ہرا کرتگ، آسے منی ہون ءُ گٹگاں کپتگ۔ دیر نہ بوتگ ءُ ساہتے گوستگ، من وتی براتاں مسلہت بستگ۔ رپتاں من گیابان ءُ پچیں دشتے، نشتاں یک سیاہ تاکیں چشی چیرے، کشتگ من سیاہ گوشیں پسی چکے، چپیں بردست من برتہ یکے، پہ دگہ پال ءُ نیت ءُ شرکے۔ روک کت من ساربانی جمبریں آسے، زیت پکگ من جلگہے سہریں، زیت پکگ من جلگہے سہریں۔ گوشتوں چہ گرمی جدا کرتوں، مال شپانکے چہ جنگلا گپتگ۔ مال شپانکے چہ جنگلا گپتگ، بیا بچار بڈا چے شرا داتگ۔ اگاں سوب منا شاہیں قادرا داتگ، چاکر من میدانا شکست داتگ۔ کول انت مارا پہ ہالی ءِ ذاتا، پہ ڈگار ءِ کبر ءُ کراماتا، من پہ مجبوری قسم وارتگ۔ گوش شپانکا پہ ہڈ ءِ پرمانا، سوب ترا داتگ شاہیں رحمانا، چاکر تو وارتگ جنگ ءِ میدانا، باز مکن مولشت سوار بو نریانا، کولواہ باگیں دیم they تھدانا، سول کتگ پر تو مشکل آسانا۔ دل منی شکیگ ات انگت پریمانا، رپتاں من دیما چار ءُ گندانا۔ گوتکگ من ترپیشے گرکیگے، درگیت من پیر ءُ ہرگیں ڈیکے، بلی تو بند پہ من ماسگے وشیں، اگاں منا سوبیں من رواں دیما، اگاں منا نکسیں من پدا تراں۔ گوشتگ ما پیر ءُ کوہنگیں زالا، مرچی جناں پر تو ماسگ ءُ پالا، ما ہبرا گوندو دیاں پیشا، چمی پر روچ ءِ سوریا داشتگ، ساہی بند کت ماسگی بستگ۔ کمکے مسکی من سرا ریتکگ، ماسگ ءَ وشیں پال منا داتگ۔ گوشتگ ہما کوہن زالیں جنئے دانا۔ گوشتگ ہما کوہن زالیں جنئے دانا، سوب تئی انت پہ پیش پرمانا، راہ تئی ساپ انت پٹ ءُ میدانا۔ چاکر تو وارتگ جنگ ءِ میدانا۔ چم منی بازیں پیریا زنگ انت، بلے چاکر ءِ ہوناں من پڑا شنگ انت۔ اربا کہ پیشا ماسگوں بستگ، پیش منی گوندواں سہی بیتگ۔ گپ منا بلی ءِ یقین بیتگ۔ ماسگ ءُ ہڈا یک شرا داتگ، نوں من کولواہ ءِ نیمگا تاتکگ۔ رپتاں دیما چار ءُ گندانا، دیموں داتگ پہ کولواہ باگیں، گپتگ من برزیں ڈومپگی کرے، پتکگ من وشپاگیں پرانیگے، کپے من وارت ءُ کپے من نشتگ، کپ پرانیگ ءِ چادر ءِ بشا بستگ، اے دگہ روچ ءِ روشنیں ٹکا من وتی چاریگ پہ سرا داتگ۔ چو منا چاریگا ہبر داتگ، چاکرا نیت پہ کلگا بستگ، چاکر پیداکیں پہ کلگ ءِ سیلا، دیر نہ بیتگ ءُ ساہتے گوستگ، چاکر پیداکیں ءُ کائیگر ءُ جتکگ۔ دل منی بازیں کینگاں انگرستگ، من ہیال وتی ہاریپیں پتے اتکگ۔ منا ہیال وتی ہاریپیں پتے اتکگ، چاکر کہ نزیکا منی اتکگ، شکگا منی سیوائی کمان سرپتگ، چاکر پہ دہکانا توار کرتگ۔ بیا گلام تیرانی ببو دیمپان، تیر چہ کجام برزیں سنگرا کایاں؟ دہکان جواب پہ گمزدی داتاں، گرم ءُ ہونک انت کہ منا لگاں، سارت ءُ نرم انت کہ پہ ترا کایاں، تیر کاینت چہ گنگ سردستاں، نہ جگش دارنت نے ہرن پلکیں، نے تئی کائیگر مزن ملکیں، نے تئی کائیگر مزن ملکیں۔ چاکر ءُ دہکان تیراں شنگینتاں، من چما برزیں سنگرا اتکاں، پادوں پہ میرے سینگا داتاں۔ برتوں میرے ہتیار جوانیں، کپ پرانیگ ءِ چہ کولہا کشتیں، آ من پرانیگ ءِ سربرا داتیں، تو منی پسا بون ءُ سورگ چاریں، من ترا گوشت ءُ گلہ واریں۔ نوش بکن میر کہ دمبگاں میشی، ہما اسد انت ءُ بگزہاں پیشی۔ گلہی وشپاگیں پرانیگاں، من وتی بونانی عوض کرتاں، شکروں چہ شاہیں قادرا گپتاں۔ من وتی کلا وشدلی اتکاں، من وتی جنگانی سلاہ بوتکاں۔ تواروں جت کلی بمبہیں نوداں، بیائے سمبئیت گوں للہیں جوداں۔ شر بہ سینگارت کہ روچ مروچیگیں، ہالی چہ پولنگاں پلک شودیں۔ اگاں مریت یک مرگ باتیں، بلے نامی ماں گبرا ہم بوئیں۔ بلے نامی ماں گبرا ہم بوئیں۔ میراث۔ پٹ ءُ پولکار فقیر شاد۔